السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ اے تصویراں لڳے کھڑن، ترے معصوم چہرے ہن۔ اے واقعہ ہر کہیں کوں پتہ ہے۔ تے میں ہک ڳالھ کرݨا چاہنداں، اگر اے واقعہ سعودی عرب یا ایران یا افغانستان یا کہیں عرب ملک اچ ہووے ہا نا، خدا دی قسم ہے، انہیں دا انجام دنیا ݙیکھے ہا۔ اے بدقسمتی ہے انہیں ٻالیں دی جو اے پاکستان اچ پیدا تھئن تے حکومت پاکستان ہے۔ اگر حکومت پاکستان اسلامی قانون رکھیندے تاں اے بے غیرت، جیڑھے اے ݙوہیں بے غیرت ہن، ہک اپݨے آپ کوں ماں آہدن، لوک آہدن عاشق معشوق ہن، اے عاشق معشوق نہ ہن، اے ہوسی ہن، اے ہوسی ہن۔ انہیں دے واسطے اگر کوئی قانون